ياخشىمۇسىلەر؟ مەن ئۆمەر فاروق، تۈركىيە جۇمھۇرىيىتى گراژدانى. 1989-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى تۇغۇلدۇم. مەن ھازىر ئايالىم ۋە ئۈچ بالام بىلەن تۈركىيەدە ياشايمەن. 2017-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى تۈركىيەگە كەلدىم. شۇ كۈندىن باشلاپ ھازىرغىچە ئىستانبۇلدا ياشايمەن، ياشاۋاتىمەن. جۇڭگو كوممۇنىست پارتىيىسى مېنىڭ ئائىلەمنى پۈتۈنلەي پارچىلىدى. بۇ رەسىمدىكى بولسا مېنىڭ ئانام خەنسەخان سەمەت، 67 ياشتا. 2017-يىلدىن باشلاپ ھېچقانداق بىر ئالاقەم يوق. ھازىر ياشاپ، ياشىمىدىنىمۇ بىلمەيمەن. بۇ ئانامنىڭ پاسپورتى. مېنىڭ ئاكام روزى ھەمدۇللا، 47 ياشتا. ئاكام بىر ئۆي مۈلۈك سودىگىرى. ئاكامنى 2017-يىلى كىچىك ئاكامدىن ئۈرۈمچىدىكى ئۆيدە تۇتۇپ كەتكەنلىكىنى خەۋەرنى ئالدىم. بۇ پاسپورتى ئاكامنىڭ. شۇ كۈندىن باشلاپ ھازىرغىچە ھېچقانداق، ھاياتتىمۇ، ياشامدۇ، ئۆلدىمۇ، ھېچقانداق بىر خەۋىرىم يوق. بۇ بولسا مېنىڭ كىچىك ئاكام مەمەت ھەمدۇللا. 40 ياشتا. بۇ ئاكاممۇ مېنىڭ چوڭ ئاكام بىلەن بىللە ئۆي مۈلۈك سودىگەرچىلىك قىلاتتى. بۇ ئاكامنى چوڭ ئاكام تۇتۇپ كەتكەندىن كېيىن، ئاكامنىڭ شىركىتى ئىشلەيدىغان بىر خەنزۇدىن خەۋەر ئېلىشىمچە، چوڭ ئاكام تۇتۇپ، كېيىن كىچىك ئاكامنى تۇتۇپ ئەكېتىپتۇ. 100 مىليون دوللار قىممىتىدىكى پۈتۈن ئۆي، نېمە، بىنالار بارتى، بىنا، ئاشخانىلارنى مۇسادىرە قىلغان خەۋەرنى ئالدىم. كېيىنكى خەۋىرىمدە ئاكىلىرىمنى توپلام كامپىدىن چىقىرىپ، تۈرمىگە ئەكېتىپ كېسىۋەتكەن خەۋەرنى ئالدىم. تېخىمۇ ئېچىنىشلىقى مېنىڭ 6 ياشىمدا ۋە 5 ياشىمدىكى زاھىدە فاروق، زەرىفە فاروق قىزلىرىم. مېنىڭ قىزلىرىم تۈركىيە، بۇ قىزلىرىم تۈركىيە گراژدانى. قىزلىرىمنى 2017-يىلدىن باشلاپ ھازىرغىچە ھېچقانداق بىر ئالاقە قىلالمىدىم. نەدە، ھېچقانداق بىر ئالاقەم يوق. 2016دا مەن چەت ئەلگە چىقىدىغان ۋاقتىمدا، مېنىڭ قېيىنئاتام، قېيىنئانامنىڭ ئۆيىگە قويۇپ قويغانتۇق. چۈنكى مېنىڭ تۆت قىزىم بارتى. ئىككى قىزىمغا پاسپورت ئالالاپ، ئىككىسىگە ئالالمىدىم. چۈنكى جۇڭگودا ئىككىدىن ئارتۇق پەرزەنت كۆرسە، پاسپورت نوپۇسقا ئالمايدۇ. بۇ زۇلۇمدىن تۈپەيلى مەن ئىككى قىزىم پاسپورت ئالالماي، ھېچقانداق نوپۇس ئالالماي، ئىككىسىنى قويۇپ قويۇش زورۇنلۇق قىلىپ، ئۇلارنى قويۇپ قويۇپ، كېيىن ئەچىقىۋالىدىغانغا مەن يېنىپ چىققان. تۈركىيەگە كەلگەندىن كېيىن تۈركىيە گراژدانلىق ئالدىم. تۈركىيە ھۆكۈمىتىمۇ قىزلىرىمنى قۇتقۇزۇش ئۈچۈن خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈشكەن بولدى. ئەمما خىتاي ھازىر 6 ئايدىن بېرى ھېچقانداق قىزلىرىم ياكى ئائىلەم توغرىلىق ھېچقانداق بىر بىلگە، خەۋەر بەرمىدى. مەن ئاخىرىدا پۈتۈن دۇنيادىن، ئىنسان ھەقلىرى جەمئىيىتى بولسۇن، پۈتۈن دۇنيا دۆلەتلەردىن چىنغا، خىتايغا بېسىم قىلىپ، مېنىڭ ئائىلەمنىڭ ۋە قىزلىرىمنىڭ قۇتۇلۇپ چىقىشىغا ياردەم قىلىشىنى سورايمەن.